በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ነዚ ቅዱስ ቤተ ክርስቲያን ትህቦ አገልግሎት ጊዜኹምን ስራሕኩምን አወሃሂድኩም ብጥብኣትን ብኣንቃዕድዎን ትከታተልዎ ዘለኹም ቅዱስ ቤተ ክርስቲያን እሴተ ጻድቃን አስበ ትሑታን ይኽፈልኩም ትብል እቲ ክሳብ ሰዓት ብድሓነ ሰላም ዓቂቡ በዚ ቅዱስ አገልግሎት ክንሳተፍ ዝረዳአና ዝደገፈና አምላኽና አምላከ ቅዱሳን ናይ ባህር ምስጋና ይብፅሐዮ። ንኩሎም በዚ ሰዓት እዚ ኣብ ፀበባ ኣብ ፀገም ኣብ ሽግር ንዘለው ረህዋ ሰላም ቅሳነት ዕረፍቲ ሃቦም ኣብ ቤት ማእሰርቲ ንዘለው ሙፃእ ሓራ ይፍጠረሎም። ብሞት ስጋ ንዝተፈልዩና ገነት መንግስተ ሰማያት ሃገረ ቅዱሳን የዋርሶም። ኣብ መሪር ሓዘን ንዘለኹም ከዓ ደብሳ ቅዱሳን ይደብስኩም። ዝኸበርኩም ህዝበ እግዚአብሔር ንዓይ ንሓጥእ ንህዝቡ ዝኸውን ህያው ቃሉ ኣብ ልሳነይ ከንብር ኣብ ጸሎትኩም ክትዝክሩኒ እናተማሕፀንኩ ንኩላህና ከዓ ዝሰምዓ ናይ እዛን መንፈስ ዝዓቁር ጥቕጥቕ ልቢ ዘተግብር ሰናይ ህሊና ክወሃበና ናይ እግዚአብሔር ቅዱስ ፍቃድ ይኹነልና። ኣብ ዝሓለፈ ግዜና ኣብቲ ፍርዲ እግዚአብሔር ኣብ ዝብል ኣርእስትና ካብ መዝሙር ዳዊት 119 ቁፅሪ 164 ስለ ጽድቂ ፍርድኻ ኣብ መዓልቲ 7 ሻዕ መስግነካ ዝብል መዝሙር ዳዊት ዝነበረ ትንቢት ኣቦታት ቤተ ክርስቲያን እዚ 7 ግዜ መዓልቲ ዝተባህለ እንታይ እዩ ምስቲ ጎይታ ዝፈጸሞ ኣተሓሒዞም ግዜያት ከም ዝሰርዕሉ ትርጉም ከም ዝገበረሉ በዚ ምክንያት እዚ ከዓ ኣብ ዝሓለፈ ግዜና ቀዳማይ ክፋል ናይ ጸሎት ታሻዓይ ሰዓት መዓልቲ ርኢና ነርና። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ካልኣይ ክፋል ክንርኢና ደጊመ ኣብ ጸሎትኩም ክዝክሩኒ ብስም እግዚአብሔር ምሕፀን። ኣብቲ ቅድስት ቤተ ክርስቲያን ኣዳልያቶ ኣብ ነፍሲ ወከፍ ጁባና ኣብ ኢድና ኣብ ቦርሳና ዘሎ መጽሓፈ ጸሎት 7 ሰዓታት ጸሎት እንታይ እዩ ዝብል? ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብታ ሰዓት ሰዓት ከምዚ ኢሉ ብዓብይ ድምፂ ጨደረ፣ ወኣቦይ መንፈሰይ ኣብ ኢድካ ማሕፀና ኣለኹ። እዚ ምስ በለ ከዓ ነብሲ ወፀት መጋረጃ ቤት መቅደስ እውን ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኣብ ማእኸሉ ኣብ ክልተ ተተርተረ። ኣብ ዝሓለፈ ግዜና ዝረኣናዮ ወኣቦይ መንፈሰይ ኣብ ኢድካ ማሕፀና ኣለኹ እንታይ ማለት እዩ? ቅዱሳን ኣቦታት ቤተ ክርስቲያን እንታይ ኢሎም ተርጊሞሞ ንዓና እንታይ እዩ ኣብዚ ኣቦይ መንፈሰይ ኣብ ኢድካ ማሕፀና ኣለኹ ዝብል ኢና ርኢና። ሎሚ ከም ፍቃድ እግዚአብሔር ንሪኦ ነፍሱ ወፀት ነፍሱ ወፀት ማለት ሞተ ማለት እዚ ቅዱሳን ኣቦታትና ምስ ብሉይን ሓዲስን ኣተሓሒዞም ኣብ መጽሓፈ ድድስቅልያ ምዕራፍ 29 ብዛዕባ እቲ ሞት ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወኩሎ ሕገ ሰብ ፈጸመ ዘእንበለ ኃጢአት ባህቲታ በጀካ ኃጢአት ኩሉ ሕግ ሰብ ፈጸመ ጠመየ ደኸመ ተቐንዘወ ፈርሐ ኩሉ ትንስጋ ዝምልከት በጀካ ኃጢአት ኢሉ። ስለዚ ኣብ ዘበነ ሐዋርያት እዮም ነቲ ብዛዕባ ሞት ክርስቶስ ብዝተፈላለየ ምክንያት ካብ ቃል እግዚአብሔር ወፃኢ ካብ እምነት ወፃኢ ብዙሓት ትርጉማት ክህብዎ ዝኽእሉ ኣቦታትና ሐዋርያት ግን ብመንፈስ ቅዱስ መሪሕነት ኣቐዲሞም ሰሪዖሞ እዮም ኢሉ። ኣብ ዝሓለፈ ግዜ ናሪእናዮ ከም ዝነበርና ኣብዚ ሰዓት ቤተ ክርስቲያን እቲ ዝምሮ መዝሙር እትምህለሎ ምህልላ ኦ ዘጥዕመ ሞተ በስጋ ኦ ዘጥዕመ ሞተ በስጋ ኦ ዘጥዕመ ሞተ በስጋ ኣታ ብስጋ ሞት ዝጠዓምካ ኣታ ብስጋ ሞት ዝጠዓምካ ኣታ ብስጋ ሞት ዝጠዓምካ ኢላ እቲ ቃለ ምሕፅንታ ትጅምሮ እዩ። እዚ ከዓ እቶም ዝመርሑና ካህናት 27 ክብሉ ከለው ንሕና ህዝቢ ከዓ ድሕሪኦም 27 ግዜ 54 ግዜ ኣታ ንሞት ዝጠዓምካ ኣታ ንሞት ዝጠዓምካ ምስ በልና እንታይ ኢና ንብል? ሰፊሕ ብወርዲ ንባብ ብቓል ማሕዘኒ ብዲያቆናት እንዳተመርሐ ይወሃብ ማለት እዩ። ነዚኦም ዝምልከት ኣብ ዝሓለፈ ግዜ ርኢናዮ ነርና ዘጥዕመ
بسقا زتي موت بسقا زتي موت بسقا سلام هللو እግዚአብሔር ዝተባረኸን ተቀደሰን ይኹን እዚ ምስ በለ ከዓ ነብሱ ወፀት እዚ አዋጅ እዚ ምስ ተአወጀ ጊዜ ተሰዓቱ ሰዓት አጽነነ ርእሶ ኢየሱስ ወይቤ ተፈጸመ ኩሉ ደድሕርቲ ንባብ ናይ ወንጌል ዝመጽእ እዩ ጊዜ ተሰዓቱ ሰዓት አጽነነ ርእሶ ኢየሱስ ወይቤ ተፈጸመ ኩሉ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 19 ቁጥር 30 ጎይታ ኢየሱስ ከዓ ነቲ መጺእ ዝመልአ ምስተዓመ ተፈጸመ በለ ርእሱ አድነነ ነፍሱ እውን ወፀት ቅዱስ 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 እግዚአብሔር ኢሎም ምስ ወድኡ ናብ ወንጌል ነባቢ አቱ ወንጌል ምስተዛዘመ ከዓ ልክዕ ከምቲ መልእኽቲ ወንጌል ጊዜ ተሰዓቱ ሰዓት ገአር ኢየሱስ በቃሉ ወወፃት ነፍሱ ሰዊሃ ጊዜ ተሰዓቱ ሰዓት ገአር ኢየሱስ በቃሉ ወወፃት መንፈሱ ሶቢሃ ወንጌል ሉቃስ ምዕራፍ 23 ቁጥሪ 46 እዚ ጥቅስ ዝጥራይ አይኮነን ዝንበብ በሙሉ ትርእስቲ ዝንበብ ምስቲ ዘለና ጊዜ ግን ጎይታ ኢየሱስ ብዓቢ ድምፂ ኦ አቦይ ንነፍሰይ ኣብ ኢድካ ማዕቁባ ኣለኹ ኢሉ ጨርሐ እዚ ምስ በለ ከዓ ነፍሱ ወፀት ንምንታይ ብስጋ ጥዒሙ ብስጋ ሞይቱ ስለምንታይ ተቀንዝዩ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ናብ ዕብራውያን ኣብ ዝጸሓፎ መልእኽቱ ምዕራፍ 5 ቁጥሪ 7 ክሳብ 10 ዘሎ ከምዚ ይብል ንሱ ብዘመን ስግኡ ከሎ ببرتو عوياتن نبعاتن نابت خموت كدحنو زكالو صولتن مهللان مسقربن بزعبان أملاخ مفروه مستسمعن ودقوا خنسو بتتسكيو سكيات مئزاز تمهري كم معارك ملكز يديك بأملاك لك كهنات تسميو فلسم مسكونا خاء نتوم إزازو زبالو خلاتهم نايزل على مدحنهم مخنيات كونوم سلقالاتو بزاغير السمسجنا يهون موت كريستوس نفسه كابسو وصت كلنا بسغا موت ياتبل زلا قدس بيت كريستيان ازخا نتوم ازازو زبالو كلاتهم نايزل على مدحنهم مخنيات كون مخنيات بزيدم كريستوس كدهن زخيل يلني كلهم ابوتات اب قداسي نزل استزي احالفونيوم موكس خواننا ግን ቅዱስ ዲዮስቆሮስ ኣብ ቅዳሴው ቁጥር 35 ዳይዝብል ሞተ ዘኢይመውት ሞተ ከመይስአረ ሎሞት ሞተ ከመያህይወም ሎሙታን በከመ አሰፈወሙ በቃለ ኪዳን በቃል ኪዳን ተስፋ ከምዝሃቦ ነይቱ ከሙታን ከተንስኦም መይቱ ንሞት ከቀትል ዘይመውት ከመውት በቃል ኪዳን ተስፋ ከምዝሃቦም زي موت موته نموت كسعر موته نموتان هيوان نخجبرم موتيل
موت زيموت موت كما يسعرو لموت موت كما يهيوم لموتان بكما أسفوم بقال كيدان سلام مهللو እግዚአብሔር ተመስገነን ተባረከን ይሁን ስለዚህ እቲ ቤተ ክርስቲያንና እትህቦ አገልግሎት ናይ ስብሃታትን ናይ አምልኾን ናይ ቅዳሴን ናይ ውዳሴን ጊዜ በሙሉ ካብ ቃል እግዚአብሔር ኮይኑ ነቲ ቃል እግዚአብሔር ዘሎ በአምልኾ በመዝሙር በምህልላ እትገልጾ እዩ ሞተ ዘይመውት ሞተ ኣብ ራእየ ዮሐንስ ባዕሉ ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ዮሐንስ ኣብ ደሴት ፍጥሞ ምስተገልጸሉ ኣብ ራእየ ዮሐንስ 1:17-18 ከም ዝብል ምስ ረአኽዎ ድማ ከሙት ኮይነ ኣብ ኣጋር ወደቕኩ ንሱ የማና ኢዱ አንበረለይ ከምዝ እናበለ ኣነ ተቀዳማይን ተዳሕረዋይን እቲ ህያውን የሞ ኣይትፍራህ ሞይተው ነበርኩ እንሆ ከኣን ዘለዓለም ህያው እየ ሞርሖ ሞትን ሲኦልን ከኣ ኣሎኒ ስለ ቃላቱን እግዚአብሔር ተመስገነ ይሁን ኣነ ተቀዳማይን ህያውን እየ ሞ ኣይትፍራህ ሞይተው ነበርኩ እንሆ ከኣን ዘለዓለም ህያው እየ ሞርሖ ሞትን ሲኦልን ከኣ ኣሎኒ ስለዚህ እዚ ሞት ጎይታናን መድኃኒናን ኢየሱስ ክርስቶስ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ሞተ ክትብል ኮላ ቤተ ክርስቲያን እንታይ እያ ትብል ምክንያቱ ብዙሓት ሰባት አምላኽ እዩ መድኃኒ እዩ ዘለዓለማዊ እናበልካ መይቱ ፈሪሑ ጠሚ ክልከሎ ንብዙሓት ኣብቲ ትምህርቲ ሃይማኖት ዘዳናገሮም ዝነበረ ነቲ መልእኽቲ ብግቡእ ዘይምርዳእ እቲ ትርጉም ኣቦታት ዝሃብዎ ቃል ብዘይምርዳእ እዩ ስለዚ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ብንጹር ኣብ ቀዳማይ መልእኽቱ ምዕራፍ 3:15 ብንጹር ገይሩ ኣቐሚጥዎ ኣሎ ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ኢሉ ንሱ ጻድቕ ስለቶም ዓመፅቲ ሓንሳእ ስለ ኃጢአት ሞተ ብስጋ ሞተ ብመንፈስ ገና ህያው ኮነ ስለዚ ክርስቶስ ድማ ናብ ኣምላኽ ምእንቲ ከቕርበና ንምንታይ ዕላማ መይቱ ንዝብል ኣብ ሓንቲ ጥቕስ ተቃሊሉ ናብ ኣምላኽ ከመቕርበና ንሱ ጻድቕ ኣበሳ ዘይብሉ ክስቀል ዘይግብኦ ክንሱ ስለቶም ዓመፅቲ ሓንሳእ ስለ ኃጢአት ሞተ بسقى موته بمنفس جنا هياو كوني سلازق قدس بيت كريستيان موته بسقى وهايو بمنفس إلا وزا سايب لكريستوس موته بملكوت وأتك أتاليهم لسلاسيب كريستوس بملكوت ميتو زبلجن نسوك أتال أملاك أتال سلاسي سلازق قدس بيت كريستيان كريستوس بملكوت موته أيتبل كريستوس بسقى موته بمنفس جنا هياو كوني هواري قدس باولوس ناب إبراويان أبز صحافو ملأختو معرفة الشعات قصر 20 شمونتن كم أخا آتنا حاتيات بزحات كرهقيلو حنسا أتسوء كريستوس نمدحان توم صبيو كالا إجزي بزي حاتيات كجلسي سلازة حمامة موتة تقبره أو قدسا مسحاب تخمسة أحفة أبسال شاي معلتي كاموتان تنسى نسمايات عرقة مسبلنا أنت عين منمز نموتانن هيوانن كفرد بخبري كمسي سلازي نتوم زصبيو خلأي جزي نمدحان توم زصبيو نخلأي جزي كجلسي موتة إلنا تقبره إلنا تنسى إلنا عرقة إلنا خا بخبري كمسي نتصابابينا أزي اتمسرت قال إخزابير أب مصحف قدوس أب قال إخزابير زت مسرته إيو اتخلأي موتة كما يسعر لمون زموت له نفسه وصلتكن كلنا نموت كسعر موتة موت كسعر تخينو بأملاخاونته زي كونس بتسقاونته بموت كسعره بموت سقا كسعره سلازلو
نموت كسعر موتين أب إبراويان معرف كلته 14 17 شدشة إمبارس بحق نسو نزار أبراهام على علومبر نمل أخت سيال علوم نمو أتمولد بدمن سجان كابز حبرس بموتو نتحيل موت أبيدو زحزم أنت خسعر نسون ديابلوسيل نتهم بفرهاد موت بزلو زمنهم ببارنت تتحيزهم زنبرو كلاتهم حرام انت خوص أميلو نسون بؤو حبروم بموتو نتحيل موت أبيدو زحزم انت خسعر سون ديابلوس سلازي موت كما يسأرر له موت حواري قدس باولوس أسعيبو بقدري 10 شمونتا إبراويان مالتي معرف كل تقصر 10 شمونتا نسو بعلو خفتن كله تسكيمو نتوم زفتن خردهم يكالو إيو سلازي كله تنساب زي سمعو كله تنساب زي حالفو بجك حاتياتي إن بلا حاتيات بحديثا بجك حاتيات كله تنعنا سمعنا كله تنهنا لبيسوو إيو لقي محاوري قدس باولوس أب رومي معرف سلسته معرف شمونتا قصر سلسته قريتا نحق بسقاس الازدخمه خقبرو زي كونولس املاخ نودو بمثل حاتياتنيا سقان كم مسوات حاتياتن ليخو نت حاتيات بسقا كونونن كبرن سقا كبرن زخر سميخون نحق بسقاس الازدخمه خقبرو سلازي كونولو املاخ نودو بمثل حاتياتنيا سقان كم مسوات حاتياتن ليخو نت حاتيات بسقا كونونوي كبري نزخر سميخون دقي محاوري قدس باولوس أبقى تيموثاوس معرف حدا كابت شعتك 17 أملاخ بفقاد رؤسون بات بكريستوس إيسوس قدم زمانات عالم التوهب الناس أقانا دحاننا بقدس وعاون صوعنا نمبر بقبرنا أيكونن حجيقنا بمجهاد مدحانينا يس كريستوس تقلسه نسون موت سعارو نهوتن زي متفقن بوانجيل نابرهان زوصوي كبري نزخر سميخون سلازي اتي موت كما يسعر لموت نتا حيل موت عبيدو زحازه ديابلوس نعوخ سعريلو موت كما يهيوم لموتان ويتا يس كريستوس زمتلو مخنيات نعانا نموتان هيوت كهبيل بموتو موت كحيسو كاموت هيوان قبرنا أزز قبروها زقبعنا خوينو نعود نبكع كوينا زي كونس باتي هابتام محرتو تدريهو إزقبرويو أب إفيسون معرف كلته قصر 4 ساب شوعات تزلو قناغة أتب محرت هابتام زخونا أملاخ ما أنت تابا آزف قررنا عباي فقرو نعنا ببدلنا موتان كلنا مس كريستوس هيوان قبرنا بسأقا إيخم زدحانكم مسؤونا تنسعنا أبتزمت زمنات بحياونتو اتبولوس هابتزأقو بكريستوس إيوسوس أبانا من انتخاري أبسميات بكريستوس مسؤو أقمت أناي كبر نزخر سميخون كاموتان كتسعنا ترايزي كونس كاموتانا تنسيو نزل عالم أبيمان كبرو نزل عالم كقمت أناي موت سقا زموتين إذا علامة زخونلو هاري قدس بيتروس دقيمو أبقى داماي ملأخت معراف كلتا قصر 4 قصر 24 25 نحاتيات مويتنا نصدق من انت خنبر نسو بعلو نحاتياتنا أبسقو أبعن سيتصارو بقصل يخوم زحاوخم كم التبار راباقي عنيركم يخوم مو حجقنا نابتو قاساهم من حلاو نفساتكم من تمليسكم اللخم سلازي كريستوس موت ناميتون عنا كموتان هيوان زقبرنا مخنيات كاندي نحاتيات ميتناس نصدقي مئنتخن نبري كبر نزخر سميخون بكما أسفوم بقال كيدان نبل قدس دياسكوروس أب قداسيو قصر 35 بكما أسفوم بقال كيدان بنبيات كتنسئ مخانو كتنسئ تغينها أموت كسعر مخانو أب تنبيت نبيات ناتا صحفة 5 سنها 3 جزيق عالم حسن تاخبهم كلهم
ጓሳ ክቕተል ኣባጊዕ ከዓ ክብተና እየን ድሕሪ 3 መዓልቲ ክትንስየ ኣብ ገሊላ ከዓ ቅድመኩም ኣብ ገሊላ ከዓ ክትርእዩኒ ኢኹም ስለዚ እዚ ተስፋ እዚ ከም ዝሃቦም በከመ ኣሰፈዎሙ በቃለ ኪዳን ኣበይ ተቂስዎ ዘሎ ዘይመውት ሞተ ንሞት ክስዕር ሞተ ንሙታን ህያዋን ክገብር ሞተ እዚ ከዓ ከምቲ ኣብ ቃል ኪዳኑ ዘተስፈዎም እዩ ኣብ ማቴዎስ 16:21 ንመጀመርያ ግዜ ብዛዕባ ሞቱ ዝሃበሉ መጠንቅቕታ ካብ ሽዑ ጎይታ ኢየሱስ ንደቀ መዛሙርቱ ናብ ኢየሩሳሌም ክድይብ ብዓበይቲ ሊቃውንቲ ካህናትን ብጸሓፍትን ብዙሕ ሓሳረ መከራ ክጸግብ ክቕተል ብሳልሰይቲ መዓልቲ እውን ክትንስእ ከም ዝግብኦ ክገልጸሎም ጀመረ እዚ ኒ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ እንቅፋት ዝኾኑ ጎይታ ይባልህ ካብ ባድ አይሉ አግሊሉ ከመኽሮ ዝፈተነሉ ጎይታ ከዓ ካባይ ረሓቅ ሰይጣን ናይ ሰብ እምበር ናይ ኣምላኽ ኣይተሓስብኒ ሃይሉ ዝገናሓሉ አጋጣሚ ቀዳማይ 3 ግዜ እዩ ብዛዕባ ሞቱ ጥራይ ዘይኮነ ሞቱን ስቃዩን ሞቱን ትንሳኤውን ኣብ ገሊላ ከዓ ህያው ኮይኖም ክረኽብዎ ከም ዝኽእሉ ንኩለን ተስፋታት ሂብዎም ኩሉ ግዜ ሰይጣን ግን በቲ ተስፋ ከቁርፀና ዝኽእል በቲ ከዕብየና ዝኽእል ኣንፈትና ስለ ዝጠዊ ተሰሊጥዎ ማለት እዩ ስለዚ ነቲ ድሕሪ 3 መዓልቲ ክትንስየ ኣብ ገሊላ ክቅድመኩም እየ ዝብላ ፀልሚቱ ነታ ጓሳ ክቅተልዩ ኣባጊዕ ፋሕ ክብላ ዕነ ዝብል ስክፍታ ስለ ዝነበሮ ሓልዮት ዝመስል ግን ምኽሪ ሰይጣን ውዲት ሰይጣን ዝኾነ ይባልህካ ዝበለሉ ምክንያት እዩ ስለዚ በከመ ኣሰፈዎሙ በቃለ ኪዳን ኣብ ቃል ኪዳኑ ብዘይ ሕሰል ኪዳኑ ሞት ከም ዝመውት ኣባጊዕ ከም ዝፍተና ድሕሪ 3 መዓልቲ ከም ዝትንስእ ኣብ ገሊላ ከዓ ህያዋን ኮይኑ ከም ዝረኽብዎ እዩ ኣተስፊዎም ነይሩሞ ብከምቲ ዘተስፍዎም ንሞት ክስዕር ንሙታን ህያዋን ክገብር ምእንቲ ዘይመውት ህያው ኮነ እዩ ኣብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 14:19 ቁርብ ጊዜ ዓለም ደጊማ ክትርእየንን እያ ንስኻትኩም ግና ክትርእዩኒ ኢኹም ኣነ ህያው እያ እሞ ንስኻትኩም እውን ህያዋን ክትኮኑ ኢኹም እዚ ድሮ ስቕለቱ ዝብሎ ዘሎ እዩ ማለት እዩ ቁርብ ጊዜ ዓለም ደጊም ኣይክትርእየንን እያ ንስኻትኩም ግና ክትርእዩኒ ኢኹም ብሞት ክትመስሉኒ ኢኹም ብመከራ ክትመስሉኒ ኢኹም ብስደት ክትመስሉኒ ኢኹም ቃል ብርሃን ወንጌል ብምስባኽ ናብ ህዝቢ ናብ ዓለም ብምብፃሕ ክትመስሉኒ ኢኹም ስለዚ ኣነ ህያው እየ እሞ ንስኻትኩም ከዓ ህያዋን ክትኮኑ ኢኹም ብምንታይ ኢና ህያዋን ንኸውን ብሞቱ ኢና ህያዋን ንኸውን ብዛዕባ እዚ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ሞት ነፍሱ ወፀት ዝብሎ ብዙሓት ኣቦታት ዘስተንተንዎ ብፍላይ ከዓ ጸሎት ስምዖን ኣምዳዊ ዝብል ካብቶም ዓበይቲ ናይ ቤተክርስትያን ኣቦታት ብዙሓት ስምዖን ኣሎና ስምዖን በዓል ዓንዲ ተባሂሉ ይፅዋዕ ኣብ ዝገረብ ንነዊሕ ዓመት ብጾምን ብጸሎትን ስለ ዝተቐመጠ ቤተክርስትያን ስምዖን ኣምዳዊ ኢላ እያ ትፅውዖ ኣብዚ ናይ ሰዓታት ግዜታት ዘስተንትኖ ኣዝዩ ሰፊሕ እዩ ምስቲ ዘለና ግዜ ንእሽተይ ሓሳባት ሓንቲ ሓሳባት የከንብብ ኦ እግዚእየ ኢየሱስ ክርስቶስ ዝኣጽነን ከርእሰከ ዲበ ጉንደ መስቀል ቃል الرئيس نفسية زدنون وقلبوا بسلمت كما أيرق هابيك سبهات وتنق نفسية بأنزير أملاكاويت انزا تبل سبهات لزموت وآهيواني انتهي مالتي أو قويتا إيس كريستوس رئيسها أبقون دمسكال زدننكا نتب حاتيات تقول بيبون سألميتون دنينو زلو رئيسي العلو أزيز بلكا زلو خواء نفسي مسقانا تقربلكا نفسي نعملها خاونتك نملكوتك ختزمر كم زين دابلت انتين دابلت انزا تبل سبهات لزموته وآهيواني نتي ميتو بموتو زحويني مسقانا يقبع النابلت نفسي كتمسقنك انتسي نتي بحاتيات تصلمت تقلبيبو دنينو زلو هيوتي باتي عمسكال زدنانر اسخا غيركا العلو نابلي العلي ابتي ايمانته ابتي قبر حمامات العلي خلطه عند زخوني مستزلنا غزيغن كم زندابلو بوتات بيت كريستيان نموت غويتا خمي غروم يستنتنو نعنا ممرحي نعنا ملبمي هيبومنا
سلازي قويتا يس كريستوس نفسه وصت كنبل كلنا ننتانا ميتو زي موت ميتو نموت ننت قتل ميتو نعنا موتان كجبرنها ميتو سلازي نايز موت كريستوس تساتفتي نخون معاسينا زبل زخبركم حزب اغزابير موتو سلاز سمعنا بزعبا موتو سلاز زمرنا بزعبا موتو سلاز مهرنان سلاز سبخنان تراي ناي موتو تساتفت خنكون عين خللنا سلاز خايم اتوم حدرز توهبو بوتاتنا حواريات موتو نذكر كلنا موتنا بموتو كمي كانت اساسرو خمزلنا اب هيوتنا موت كريستوس هيوت تخوينو بخمي كانت اساسرو خمزلنا اسرو مثل ابوتاتنا مهيرومنا يومه سلازي حواري قدس باولوس ابرومي معراف شدشه قصري 5 حساب شوعات تزلون تايزبل موتنا نموتو مسيلو حبراتن تخيناس كومو خابتن سايخن حبرو اينا بخمي موتنا نموتو زمسل موتنا هنا ناي حتى ان ترى سبات كمي غوري نموت كريستوس نتي استسغوا ود اغزابير كمسلو زخل اب قصر شديشي شوعاتن اتزموته كاب حطيات حراولسي يمو از دغ من حطيات ايغزاين بزردانا نجر سب بسغا مسموته تمليسو حطيات كسرح بفصم ايكلني اتي بمنفس قدس تمريحهم سلازقربو نتا ابنت موتنا نموت مسيلو اموتون تحبيرنايو بتنسايو اخن حبرو اينا سلازي موتنا نموت زمسللو مخنيات يلو سب سغا مسموته تمليسو حاتيات ايسرحن موتنا نموت ممثال مالتكا اتوم بموتو زحوينا كاب حاتيات حنساب النحوارون ناس اخنكون مقلاس مقدال كم زلنا ايو اتزموته كاب حاتيات حراوصيمو دغي من حاتيات ايغزاني اتني حاتيات سغا من انت خطف اتعرجيت سبنا مسؤ كم تسغله فليتنا اللوناي زابير رديو ناتي نسغا كرموتو نموت كريستوس نخيمسل زاس اغموز نبره اب قداماي قرنتس معراف شوعته انا نت زدليو زي كونكوس نت صلاه يزغبر زلهو اتي زغبر زلهو اتا انا زدليو زي كونكوس نت انا صلو يزغبر زلهو ازخا اوشت حقي خوينو رخبكو هو انا مغرور سب كابسس من يخدحنن نابله كمهللن كصلن ابز نبرول غزي نز كل እግዚአብሔር ረዲዎ يحجي اتني حاتيات سغا من انت خطف نتا ارغيت سبنا مسو كم تسغله فليتنا لونا ازمس فلته يخاني نعاي كريستوس هيوتاي مخنياتو بموتو هياو سلازغبرو نعاي كريستوس هيوتاي موت كا ربحاي يمو نابت حنصص علامه نابت ناي سماي صواع من انت خبصحسي نقول كم وصعه يقصرو الله دقيمو هواري قدس باولوس ناب تيموثيوس اب صحفو كالاي ملأختم عراف كل تقص 20 حدن امون قالي مسؤون تموتناس مسؤخ اب هيوت كنبرينا انت تعجزنا مسؤخ اخ نعجسينا انت خحدنا يو نسون كحدنا يو نحنا انت تلمنايو نسون رؤسخ خداي كالنيمو امون كوينو يزنبري امون قالي موتنا نموتو مسيلو بهيوت كنبر اذا امون قالي مسؤ انت موتناس مسؤخا بهيوت كنبرينا سلاز غويتانان مدحنا نيس كريستوس بزعبا موت سغا خزارب كله حواريات يخبدم قال صدقاويان توم تنساي متان زي امنو خا كميل يخون سب مسموته كميلو هيوت هلو اندابلو يچنقو سلازنبرو شعون عاتم لومي نعنا اب موت هيوت كم زلو هيوت بموت كم زركب اب وانجيل يوحنس معراف 10 توكلته وصر 24 امان امان ابلكم حتى تسرناي اما يموتت بهتيتا تنبر ولا امس موتت بزها فريت فري فرسرناي اند زي موتت بينها تنبر
انت موتت جنا بزح فرت فري بحق بلكم الله خيلو أموت سجاه هيوت زل علم كم زل فريسنا بس بيسنا كم زين تعرف أبتا أمكنيون أبزان نفسنا أبز مسجانا زيت فرسن زيت بسبسن نفسي كم زلاتنا نفلت نرد إبل موتنا نموت مسيلو مسؤون تميتنا مسؤول أحيوان كوننا مسؤون تتعجزنا مسؤول آخر نجسينا كبرين زخر سميهون أما جابايا أبكر مبيلاتوس قريبو إذا زي بقولو ناي جبن كستات ناي جبن مسكرات كمسكر اللي خلو سعر سنبتي ببيال زيبول يا كان انت زوج نقيسار جبر أي تخفولي زبل أنا وديك زابير يزبل بسلاسان شريشان عمد استسر حبيت مقدس أبسلست معال تخسر حق إلي زي كوني ززارب نزو خلو نجر كستات قرب اللي خلو كبرين زخر سميهون ويتا يسوس جنا اتجزائي كساب زجرم حنت قالقوا أي ملسن سلازي بتعجزتهم لنفسهم كتطري وياهم اتخسام مود أتاز عجز كدحنيو قبل كله بعلونا تتعجزت بأكل سجود صيرو بتكبار مهيرنا إيو ويتا إسكريستوس بتكبار زي جبرو نهواريات أي مهارو من نزغنا سب أي مهارن هواريات كا ويتا إسكريستوس كجبرو زي رأيو بتأزاز زي هابو من نبعلاتهم زي جبروان أي مهارونين مسؤون تتعجزنا مسؤول آخر نجسينا كساب تجزاء زجرمي كمتي أب كرم مقستا أفا زي تخفت بقيع كمتي أب كرمي كراسيو أفو زي بقيع أفو زي كفت بقيع أفو أي كفتن إيلو كرمي شوعة مئة عمد نبي إسياس أم معرف 53 بزعبات حمامات كريستوس كزارب كله قليسو قالوا سلازي مسؤون تتعجزنا مسؤول آخر نجسينا سلازي قدس بيت خريستيان نزع عقل زي نزع تعجزت زي كان ورثوا خن صعبوا كم زلنا أو تعجزت زين بلا زي تعجزت أو أرممو زين بلا أرممو إن زي يسألوا يسألوا وإن زي همموا يتكيموا نسأرفوا أي صرفن انتي دا نجرو ندخل زخيل أحلف وهابي جزائي كساب زجرمي لومي نزت عجزت زي لومي نزع عقل زي زيادة خلو زمننا عقل زاد ليو تعجزت زاد ليو تسفا زاد ليو زمن سلازخونه نتسألوت كنسليو خلنا بعقلي نتسألوت كنسليو خلنا بتعجزتي نتسألوت كنسليو خلنا بتسفا لعل كل خاب تعجزتي بتب كبابنا نريون نسمعون بتب هودنا نابكال في الزمن كيف ناوزنا خي تربشنا نتعجزتهم لنفسهم بتعجزتهم كتتري وايهم مسؤون تتعجزنا مسؤوها أخ نجسينا موت كريستوس مسموتنا تحيز خجلس كله مسؤون تتعجزنا مسؤوها أخ نجسينا سلازنا إذا كله مسكرنت كوهابو كله إذا كله جبان إنها تسبسبولس مكالا خالي جبان أي زارب نديلو إلى أطوط جزاء كساب زجرم مخنياتو سبات كسن تمسيوم مكالا خالي خسي ملسخه هو بقدني انتهى يزبلا شعو إذا كله بزعبخا ناي جبان مسكر نا تمسكرس أقعدوا حنت على يتملسني خايل كبرين إذا خلصهم يكون ويتا إسكريستوس الشعون أي ملسلو سلازي بيلاطوس تجزا أنت أيزولو نعي كي تملسل لي إندي خالو أنا كو قتلكان كمحركان سلطان علني له سلازي يوم ترى سبات سلازي خونه يوم زي ملسلو أنا جن فراد سلازي خونكو نهيواتو قبل كملسل لي لكومي حسبني بزح جزية نتي حسابات أملاخ بحساباتنا نعيرولو نتملس أملاخ بنهنا ملسك نعيرولو كنعيرولو نفتن بزح جزية إكزابير مستوى على هذا سلازي قويتا إس كريستوس جن تايلو كبرن إز خرسوميخون كابل علي إند زي توهبكا قابل علي سلطان يبلكان أب سغامبر أب نفس سلطان يبلكان أب سبمبر أب أملاخ سلطان يبلكان
إتا أب أملاخ زلكا سلطانون كاب أملاخ زتوهبكا تمال زين بركا صباحون كابا خاز حدا جنبر السلطان يبلكان قبل علي سلطان يبلكان كبرنا زخر سميغون سلازم مسو أنت تعجزنا مسو خا كنجسينا أما ينجس ولد بدبر سيون أتي نسبيو تسفى هواري قدس أولس ناب إبراويا ناب صحافهم عرف عسر تخلته بزعبات السماوية يروساليم بزعبات سماياو جباء ناي دبر سيون بزدن نقر جليس ولا نايتهم في السمان صادقان نايتهم عوتات زور سو سلازي مسو كنجسينا أبيمان قويتا نكريستوس مسيلنا ناي بوي بروحات بحدة تأمينكم ويخمو أبوزح كشماكم ناي زل علم هوت ورسو زبل مسو خنجسي ناي معري يقول انت يامزو انت خيحدنا يو نسوونك خيحدنا يو بملكعي بمسليفة يراكم مسوداكم بدمي تبجوكم مسحاتكم منسهن الصحاحي وكم نزو خلو سلاز قدفكم وقن فاتيراكم وليدكم أدحينكم سلاز خحادكم نقن ناتيايكمكم نابتن سيطان الملاقتن استدالوا نايزل علم سقاي كيدي بلوم الخابز خمزي سورنا انت خحادنا يو نسوون كخحدنا اي فلتكني لونتن قنديل غزيان زيت زي دالوا مبرهتن زي برها اي فلتكني تباهلا نسخاتكم كا غويتاهم غويتا نفسهم غويتا سلطانكم غويتا غزاهم ابين الساعات كم زمت ساعات فلتنيهم نقحو زتدالهم كوني بسمكان مهر نيرنا بسمكا تأمرات نقبر نيرنا بسمكا غاننتي نوص نيرنا نسخاونا بغزانا مسيخا مهركا خبلو خلو ونجلاوي قدس ماتيوس ام معراف شوعات قصر 23 كم استقوسو غبرت عمصا يفلطكم من يمو خباي رحاقو سلازي نحنا انت خحدنايو نسون كخحدنايو نحنا انت طلمنايو نرؤسو خدع كخحد اي كالنيمو امون كوين يزنبر نحنا امونات እንደዚህ ኮንና ንእሙንነትና እግዚአብሔር ዝትንክፉ አይኮነን نحنا ندحنات بقعات እንደዚህ ኮንና ندحنات ናይ ጎይታ ዝትንክፍ አይኮነን ምክንያቱ በዓልና ዝተዳለወ እዩ እቶም ዝዓደምናዮም ግን ነቲ በዓል بقعات አይነበሩን بقعات አይኮኑን ስለዚህ ኻዮም ናብቲ ዕድመ ዘይመፁ እዩ በዓልነሰ ድለው እቱ ወባህቱ ይደለዎ ምልእላ አሰርናهم ስለዚህ ህዝብ እግዚአብሔር نايزم انتانا زتبجون ناي موت كريستوس موت بسقا نفسو وصت كنول كلنا اتا انتانا انت دحنتنا زتخفلو واقا كمي قرنا نات ورستي كمي قرنا نايز برختزي ورستي بمدري ورستي بسماي نخون موتو سلز واجنا تراي ايكوننيل مخنياتو كل جزي بقداسي كابتوم بدقام زي حلوفو نايوم لخو مهللاتات نزينو موتك اكزيو وتنسايك قدسه اندا بلد يا بيت ክርስቲያን كل ጊዜ ተዘምር ጎይታ ሞት ካነ ዘንቱ ትንሳኤ ካነ ነገር ምምጻእካ ካነ ጽበይ ስለዚህ ሙሱ እንተ ተዓግስና ምስኡ ኸአ ከነግሲና ምስኡ እንተ ተዓግስና ምስኡ ኸአ ከነግሲና ብዙሓት አቦታትና ብዝተፈላለየ ምኽንያት ነዚ ጾር እዚ مقار سعبي بزموت تخصيصهم بزتتنسات انسي قلب قلعه كخفلو مستفردو بوش چمن بدغومن سلين الناسفيو اقفادا الناسفيو نتود مزمرم ازي شيطكا نبعل بيتين نولادين ابصحلهم اندابولي هبو نيرو اذا ابويسي نصح كنسوس كميليو كمزبل دبل تردوم يچنق نبريل كل ጊዜ معلتاويل مقاري حدارن ولادن كابهالوكاس بليتن معلتن سرحي نفسي ليتن معلتن سرحي እንዳበሉ ነፍሶም يگددوا نيرم بزخ انا املاخ مسجنو نيرم كبرن زخرسم يكون እግዚአብሔር ናይቶም عقالات وهغا عقالات ንምድሪ ኮርስዋዮም ስለዝብል ግን ኣብ ጊዜ ሕርስ እግዚአብሔር ጸገም ስለዘጋጠመ እቲ ሐቂ ተገሊጹ مقاريوس زبها لا يكونن انا سلازه فرارحني اخوم يلمبر مقاريوس زبها لا يكونن مسبن تبهله نابو خيدوم
ምክንያቱ ብክንደይ ማህረምቲ ብክንደይ ማእሰርቲ የሳቂዎ ስለ ዝነበሩ ጓልና ደፊር ካልና ኢሎም ይቅረበለልና ክብልዎ ምስ ከዱ ከዓ ውዳሴ ከንቱ ከይኮኖም ምእንቲ ተሰዊሮም አባዓቶም አይተረኽቡን። ስለዚ ምስኡ እንተተዓጊስና ምስኡ ከዓ ክነግስ ኢና። ነቲ ንዕገሶ ትዕግስቲ እውን ባዕልሃና ክንዕገስ ኣይንኽእልን ኢና። መንፈስ ትዕግስቲ፣ ሓይሊ ትዕግስቲ፣ ጸጋ ትዕግስቲ እንደዘይተዋሂብና ኣነ ነዚ ስለ ዝፈለጥክዎ ኣነ ክዕገሶ እየ ነዚ ኢልና ክንጀሃር ኣይንኽእልን ኢና። ምክንያቱ ካብ ውድቀት ጴጥሮስ ብዙሕ ተማሂርና ኢና። ኣይትኽእልን ኢኻ ሕጂ ኣይትኽእልን ኢኻ ክብሎ ከሎ ሕጂ እየ ዝኽእል ኩሎም ተኻሓዱኻ ኣነ ግን ኣይክሕደካን እየ ኩሎም ተሃደሙ ኣነ ግን ኣይሃድምን እየ ዝበለ ኣብ ጸጋ ኣምላኽ ስለ ዘይተወከለ ኣነስ ጸጋ ኣምላኽ ኣይንዕቕን እየ ኢሉ ልቢ ኣምላኽ ዳዊት ኣነስ ጸጋ ኣምላኽ ኣይንዕቕን እየ። ስለዚ ምስኡ እንተተዓገስና ምስኡ ክንነግስ ኢና። ክልከሎ ኣነ ክዕገስ እየ፣ ኣነ ፈልጥ እየ፣ ኣነ ዓቕሚ ኣለኒ፣ ኣነ ሓይሊ ኣለኒ ዝብል ኩሉ እዚ ምስ ትዕቢትን ምስ ትዝህርትን ስለዚ ተሓሓዝ ናብ ውድቀት ከዓ ስለ ዝመርሕ ኣምላኽ ክንዕገስ ከምቲ ንስኻ ዝተዓገስካዮ ከምቲ ዓቃላት ንምድሪ ክወርስዋ እዮም ዝበልካና ንስኻ ብህያው ቃልካ ብትዕግስትኹም ንነብስኹም ከተጥሪዋ ኢኹም ኢልካና ኢኻ እሞ ነብስና ከይነጥፍእ ምእንቲ ብዘይ ምዕጋስና ነብስና ከይነጥፍእ ምእንትስ መንፈስ ትዕግስቲ፣ መንፈስ ዓቕሊ፣ መንፈስ ምጽዋር ስደደልና ክንብሎ በቲ ንሱ ዝህበና ሓይሊ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣጠቃልል ኣቢሉ ናብ ፊልጵስዩስ ኣብ ዝፀሓፎ መልእኽቱ ምዕራፍ 4 እንታይ ኢሉ ዘሎ በቲ ንሱ ዝህበና ሓይሊ ንኹሉ ይኽእሎ እየ። ስለዚ ካብ ሓይሊ ክርስቶስ እንተወፂና ናብኡ እንተዘይተማሕፂንና ግን ስለ ዝፈለጥና፣ ስለ ዝሰበኽና፣ ስለ ዝተሰብከልና፣ ስለ ዝመሃርና፣ ኣብ ጉባኤ ስለ ዝወዓልና ጥራይ ናይ ሞቱ ተኻፈልቲ ክንከውን ኣይንኽእልን ኢና እሞ ናይ ሞቱ ተኻፈልቲ ምእንቲ ክንከውን ነቲ ምእንታና ኣብ መስቀል ዝወዓለ ነብሱ ካብ ስግኡ ዝተፈልየት መለኮቱ ምስ ነብሱን ምስ ስግኡን ውሁድ ዝኾነ ስግኡ ኣብ መስቀል መለኮት ዝተዋህዶ ስግኡ ኣብ መስቀል ጠልጠሊሉ ከሎ መለኮት ተዋህዶ ነብሲ ሲኦል ወሪዱ ነብሳት ዘድሓነ ነዚ ሞት እዚኢና ሞት ጎይታ ኢና እንእውጅ እምበኣር ኣብዚ ታሽዓይ ጸሎት መዓልቲ ካብ ተጠቂሱ ዘሎ ክንዝክሮ ተጠቂሱ ዘሎ ኣብ ዝሓለፈ ግዜና ከም ዝረኣናዮ ጎይታ ስለምንታይ እዩ ኣምላኸይ ነብሰይ ናባኻ ማሕፀና ኣለኹ ኢሉ ስለምንታይ ነብሱ ወፀት እዩ። ስለዚ ከም ፍቓድ እግዚኣብሔር ሞት ጎይታ ዘይመውት ከም ዝሞተ ንሞት ክስዕር ከም ዝሞተ ንዓና ንምውታን ህያው ክገብር ከም ዝሞተ እዚ ሞት እዚ ናይዚ ሞት ዝወረስቲ ክንከውን እንተኮይንና ከዓ ሞቱ ንሞትና መሲሉ ኣብ ሞቱ ክንሓብሮ ኣብ ሞቱ እንተሓቢርናዮ ከዓ ኣብ ትንሳኤኡ ከም ንሓብሮ ምስኡ እንተተዓጊስና ምስኡ ከም ንነግስ እዚ በረኸት እዚ ተስፋ ዝናር ሰማዕና ሙሉእ ዕድሜና በዚ ርእስቲ እዚ በዚ ሰዓት እዚ ነዚ ውዕለት እዚ ክንዝክር ያ ቤተክርስትያን ሰሪዓቶሞ ጌርና ክንፀድቕ ሰሚዕና ክንገብር ጌርና ወረስቲ በረኸት ክንከውን ናይ እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ ይኹነልና። ንመልእኽቲ ቅድስት ቤተክርስትያን ፅኒኢልኩም ስለ ዝሰማዕኹሞ ኣብ ትገብርዎ ጸሎት ኩሉ እግዚኣብሔር ይስማዓኹም። ንሕና እንተሊና ኣምላኽ ከዓ እንተፈቐዶ ኣብዚ መፅእ ኣርእስትና መጋረጃ ቤተ መቅደስ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ኣብ ክልተ ተተርተረ ዝብል ኣርእስቲ ኢና ክንርኢ። እንታይ ማለት እዩ እዚ መጋረጃ እዚ? መጋረጃ ምቅዳድ ማለት እንታይ ማለት እዩ? ስለዚ ሕጂ እውን መጋረጃ ዘይተቀደሎም ዘይተቀልዓሎም ሰባት ኣለው። ንሕና ካብ ከምዚኦም ዲና ኣይኮናን ብከመይ ንሪኦ ኣብ ዝመፅእ ግዜና እግዚኣብሔር ቅዱስ ፍቓድ ይኹን። ንሕና እንተሊና ኣምላኽ ከዓ እንተፈቐዶ በሉ ኢልና ብሃዋርኡ ገይሩ ንሕና እንተለና ኣምላኽ ከዓ እንተፈቐዶ ኣብ ዝመፅእ ግዜና ክንሪኦ ኢና። ኣጀሚሩ ዘፈፀመና ልዑለ ባህሪ ፈጣሪና ናይ ባህሪ ምስጋና ይብፅሐዮ። ክብሪ ንኣቦ፣ ክብሪ ንወልዲ፣ ክብሪ ንመንፈስ ቅዱስ፣ ክብሪ ንዝኽሪ ስሙ። ነዚ ኣገልግሎት እዚ ዘይግባአና ክንሱ ናብዛ ኣገልግሎት ዝኣምፅኡ ኣጀሚሩ ዘፈፀመና ደጊምና ክብርን ምስጋናን ንዑ ይኹን። ስለ ቃላቱ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን።